السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. مرحبا بكم في فصل الجامعة الرضبية منزل الإسلام أونلاين. أيها الطلبة الأعزاء، نحن نفتح الكتاب الديوان الحماسة، فلنشرع. أنتم مستعدون؟ نعم، حسن. أولا نقرأ العبارة، فاستمعوا إلي. بسم الله الرحمن الرحيم. وقال السوار بن المضرب السعدي: ولو سألت سرات الحج سلمى على أن قد تلون بي زماني، لخبرها ذو أحساب قومي وأعدائي فكل قد بلاني، بذب الذم عن حسبي بمالي وزبونات أشواس تيحاني، وإني لا أزال أخا حروب إذا لم أجني كنت مجن جاني. أيها الطلبة الأعزاء، إنكم سمعتم العبارة. نعم، ما شاء الله. فالآن نشرع في تفصيل هذه الأبيات. نعم، يقول: وقال سوار بن المضرب السعدي. المضرب هو كمعظم. ما قال فلو سألت سرات الحج سلمى. سرات الحج خيار القوم، سرات كل شيء أعلاه ومقدمه. سلمى هو اسم زوجة الشاعر. تلون، يتلون تلون من التفاعل. الشاعر قد عنى وأراد بالتلون التغير من حال إلى حال. فالمعنى: لو سألت زوجتي سلمى أشراف قومي وسادات قومي عن أمري وشأني، مع أني قد غيرني زماني من حال إلى حال، مع هذا التغير هذه الزوجة لو سألت سادات قومي عن شأني وعن أمري فهم يخبرونها خبرا سديدا. نعم، لخبرها ذو أحساب قومي وأعدائي فكل قد بلاني. لخبرها ذو أحساب قومي. أحساب جمع حسب، وهو ما يعد ويحسب عند التفاخر. نعم، يقول: لو سألت زوجتي سلمى عني سادات الناس وأشراف الناس، لهم أولئك الناس وأولئك السادات يخبرونها، وذو أحساب يخبرونها عني. فهمتم؟ لا يخبرها عني ذو أحساب كريمة من قومي وأعدائي من غيرهم، فإن كل منهم قد بلاني بما يليق بكل منهم من الإحسان والإساءة والوفاق والخلاف. نعم، كل قد بلاني. ثم يقول: بذب الذم عن حسبي بمالي
وزبونات أشوس طيحان. بذب، ذب يذب ذبا، ذب عن الشيء معناه حفظه. الزبونات جمع زبون على زنة فعول من الزبن. الزبن معناه الدفع، فهمتم؟ والأشوس من في عينه شوز، وهو رجل يضيق أجفانه وينظر بأحد شقيه على الاستحقار، وهو كناية عن التكبر، ويوصف به الرجل، فهمتم؟ والتيحان معناه الرجل الحازم. والشاعر هو يكني بالتيحان عن نفسه ويعبر عن ذاته. يقول: لخبروها عني بأني قد دفعت الذم والعار عن حسبي ببذل الأموال عند نزول الأضياف، وبدفعات وهجمات رجل متكبر حازم، وهو أنا. هو يريد ويعني نفسه، أو معنى أني قد دفعت عني مدافعات رجل، فهمتم؟ وإني لا أزال أخا حروبي إذا لم أجن كنت مجن جاني. لا أزال أخا حروب، أخو الحرب معناه مصاحب الحرب والملازم، ملازم الحرب. لا أزال أنا أستمر وأنا أكون مستمرا مصاحبا للحروب ملازما للحروب إذا لم أجن كنت مجن جاني. إذا لم أجن من جنى يجني جناية معناه كسب جريمة، فهمتم؟ كنت مجن جاني، مجن معناه الجنة، مجن جاني، جاني من يكسب الجريمة هو جاني، ترسا للجاني. فالمعنى: وإني لا أزال أخا حروب، أنا في غاية من الشجاعة والبسالة، ولا أخاف من العواقب. ذلك إني لا أزال، أي أنا أكون مستمرا ملازما للحروب مصاحبا للحروب، أنا لا أزال متغازيا. إذا لم أجني كنت مجن جاني، أي حينما أنا لا أكسب جريمة، ففي تلك الأيام أنا أكون ترسا وجنة لمن يكسب الجريمة. والحال إني لا أخلو عن الحرب، تارة أنا أكسب جريمة بنفسي، وتارة أنا أكون جنة لمن يكسب الجريمة. وفي أي حالة وفي أي آن لا أخلو عن الحرب، أنا في كل آن ولمحة ولحظة أنا أستمر في الحروب، أنا أكون مصاحبا للحروب، فهمتم؟ يقال بالأردية: और सवार इब्न المضرب السعدي ने कहा: فلو سألت سرات الحي سلمى
اگر میری بیوی سلمہ قبیلے کے قوم کے بڑے بڑے لوگوں سے پوچھے، بڑے بڑے لوگوں سے پوچھے، قوم کے شریف اور عمدہ لوگوں سے پوچھے، علی ان قد تلونا بی زمان، جبکہ زمانے نے مجھ کو ایک حالت سے دوسری حالت کی طرف بدل ڈالا ہے، اگر وہ پوچھے لخبرھا ذو احساب قوم، تو میرے قوم کے عمدہ حسب والے لوگ اس بیوی کو بتائیں گے، خبر دیں گے میرے بارے میں، میرے معاملات کو بتائیں گے، وہ اعدائی اور میرے دشمن بھی بتائیں گے۔ کیوں؟ فکل قد بلانی، کیونکہ دونوں میں سے ہر ایک نے مجھے آزمایا ہے، اپنے عزیز اور عزیز و اقارب اور ذو احساب وہ بھی خبر دیں گے جو میں نے ان کے ساتھ بھلائیاں کی ہیں، اچھائیاں کی ہیں، اور میرے دشمن بھی خبر دیں گے جو میں نے ان کے ساتھ سختیاں برتی ہیں اور ان کے ساتھ عدم موافقت کا جو معاملہ کیا ہے۔ اور وہ ذو احساب اس بات کی بھی خبر دیں گے، بے ضب بھی متعلق ہے خبرہ سے، میری اس بات کی بھی خبر دیں گے، ضبی ضمہ عن حسبی بمالی، کہ میں ننگو عار کو اپنے حسب سے دور رکھتا ہوں، ننگو عار کو دفع کرتا ہوں، عن حسبی بمالی، اپنے حسب سے، بمالی اپنے مال کے ذریعے سے، یعنی مہمان اگر آتے ہیں تو مہمانوں کو کھانا کھلاتا ہوں اور ننگو عار کو اپنے حسب سے دفع کرتا ہوں۔ وَالزَّبُونَاتِ أَشْوَسَ أَطَيَّحَانِ، ایسے ہی ایک گوشہ چشم سے دیکھنے والے متکبر بہادر کے دفعات اور اس کے حملوں کو دفع کر کے اپنے حسب و نسب کی حفاظت کرتا ہوں۔ تو زبونات یہ ضمہ پر عطف ہونے کی وجہ سے منصوب بھی ہو سکتا ہے، جیسے کہ ہم نے ترجمہ کیا، اور مال پر معطوف ہونے کی وجہ سے یہ مجرور بھی ہو سکتا ہے، بمالی و زبونات اشوسا، اپنے مال کے ذریعے سے اور متکبر گھمنڈی بہادر شخص کے حملوں کے ذریعے سے، اور بہادر شخص سے مراد اس نے اپنے آپ کو لیا ہے۔ وَإِنِّي لَأَزَالُ أَخَ حُرُوب، میں جنگوں ہی میں رہتا ہوں، میں ملازم اور مصاحب جنگ رہتا ہوں، ہر وقت جنگ ہی کرتا رہتا ہوں۔ کیسے؟ اذا لم اجن كنت مجن جانی، جب میں کوئی جرم خود سے نہیں کرتا ہوں، جب میں جنگ خود سے پیدا نہیں کرتا ہوں، كنت مجن جانی، تو میں پیدا کرنے والے کے لیے ڈھال بن جاتا ہوں، یعنی تب بھی دوسرے کی طرف سے لڑتا ہوں اور مجھے انجام کا خوف نہیں ہوتا ہے۔ وقال بعض بني تيم الله بن ثعلبة ولقد شهدت الخيل يوم طرادها فطعنت تحت كنانة المتمطر ونطاعن عن الأبطال عن أبنائنا وعلى بصائرنا وإن لم نبصر ولقد رأيت الخيل شن عليكم شغل المخاض أبت على المتغبد۔ فهمتم؟ الشاعر يقول قد شهدت الخيل، شاهد معناه هو حضر، الخيل معناه هو الفرسان، إنني قد حضرت مع الفرسان وفي الفرسان يوم طرادها، طراد من طارد يطارد مطاردة، معناه مدافعة، يوم طرادها أي يوم مدافعات الفرسان۔ فهمتم؟ فطعنت تحت، طعن معناه الضرب بالطعان، نعم، تحت كنانة،
الكنانة هي الجعبة من جلد لا خشب فيها، والشعر هو يكني بما تحتها من الإبط. إنني قد ضربت بالطيعان تحت إبط المتمطر. المتمطر هو اسم لأخيه. هو اسم رجل هو أخو المنذر. فهمتم؟ فالمعنى يقول إنني قد حضرت الفرسان يوم مدافعاتها ويوم تعاركها، فطعنت وضربت بالطيعان تحت إبط، تحت كنانة المتمطر، تحت إبط المتمطر. المتمطر الرجل المتكبر أيضا. فهمتم؟ ونطاعن الأبطال عن أبنائنا، أي نحن نطاعن ونضرب بالطيعان الأبطال محافظين أبناءنا. فهمتم؟ وعلى بصائرنا، أي والحال نحن نكون على بصائرنا وتكون حواسنا السليمة مستقيمة، وإن لم نبصر عاقبة. فهمتم؟ فالمعنى نطاعن الأبطال عن أبنائنا، أي ندافع الأبطال عن أبنائنا بالطيعان ونطاعنهم على بصائرنا وعقولنا، لا يختل حواسنا وإن لم نبصر العواقب ولم نبال بها. فهمتم؟ يقال بالأردية میں گھوڑ سواروں میں حاضر ہوا ان کی مار کا آرائی کے دن، تو میں نے متمطر کے ترکش کے نیچے یعنی اس کی بغل میں نیزہ مار دیا. وَنُطَاعِنُ الْأَبْطَالَ عَنْ أَبْنَائِنَا، اور ہم بہادروں کے ساتھ نیزہ زنی کرتے ہیں اپنے اولاد اور اپنے بچوں کی حفاظت کی خاطر. اور اب وعلی بصائرنا، اس حال میں کہ ہم اپنے بصائر پر رہتے ہیں، یعنی ہمیں نظر آتا ہے اور ہمارے حواس سلیمہ ہوتے ہیں، حواس مختل نہیں ہوتے ہیں. وَإِلَّمْ نُبْصِرِ، اگرچہ ہم انجام نہیں دیکھتے، یعنی جب ہم لڑتے ہیں تو ہمارے حواس سب کام کرتے ہیں، ہم ہوش میں رہ کر لڑتے ہیں، ہوش میں رہ کر تو لڑتے ہیں، ہمیں اپنا ہوش تو رہتا ہے، لیکن اس ہوش کے باوجود کہہ رہا ہے کہ ہم انجام پر نظر نہیں رکھتے، اسی وجہ سے ہم بے خوف ہو کر لڑتے ہیں. وَلَقَدْ رَأَيْتُ الْخَيْلَ شُلْنَ عَلَيْكُمْ شَوْلَ الْمَخَاضِ أَبَتْ عَلَى الْمُتَغَبِّرِ. وَلَقَدْ اللام للقسم، وشالت الناقة ذنبها إذا رفعتها، واستعير للخيل. فهمتم؟ وهو كناية عن العتب الشديد وعن الجرج القوي، فإن الدابة إذا عدت وجرت عدوا شديدا ترفع ذنبها. والمتقبر من يحلب غبر اللبن، أي بقية اللبن في الضرع. فالمعنى يقول والله لقد رأيت الخيل يرفعن أذنابهن على أعقابكم كما ترفع المخاض ضنبها، وقد أبت على من يطلب منها بقية اللبن. والله لقد رأيتكم هاربين منهزمين عليكم، معناه على أعقابكم.
فهمتم؟ والآن ينتهي الدرس، نحن نلاقيكم فيما بعد إن شاء الله تعالى. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته.